بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙیہاڑ ہے، 20 ہے رجب المرجب دی، 21 جنوری تاریخ ہے تے ماہمہ یعنی ماگھ دی 11 تاریخ ہے۔ میں ممتاز طارق، تساں دی وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو شادیاں دا ذکر کریسوں، جیڑھیاں وکھریاں ہن میرے خیال دے وچ، تساں سݨ کے محظوظ تھیسو۔ ولا تہاݙے ساݙے پاسے کہیں کوں کرݨی ہووے شادی، اوندی جیلے دل آہدی ہے، چھوہر راضی تھی پووے، قاضی کوں سݙی آندن، نکاح کھڑکا ݙیندن، شادی تھی ویندی ہے۔ لیکن ہک ملک تہاکوں اینجھا ݙسیساں، جتھاں شادی دے خواہش مند بندے کوں ہک امتحان پاس کرݨا پوندے۔ ہݨ تساں آکھسو، گھوٹ دا امتحان ہوندے؟ ہے پیا، تساں ݙیکھسو، حیران تھیسو۔ اے ساریاں ڳالھیں تہاکوں آ کے ݙسیساں ہوں ویلے، جیڑھے ویلے تساں میرے چینل کوں کر گھنسو سبسکرائب۔ اینکوں سبسکرائب کرو چا، ولا آ کے میں ویڈیو شروع کرݨا پیا۔ تہاکوں ݙسیا سے ݙو شادیاں دا حال ݙسوں تہاکوں۔ پہلی شادی جیڑھی عجیب و غریب ہے، او عجیب و غریب نہیں، منفرد ہے۔ اوندا حال ہے کہ شیخوپورہ دے وچ دفتر ہے ریسکیو 1122 دا۔ ریسکیو 1122 دے ایں دفتر دے وچ پنج مرد، پنج جیڑھے ہن عورتاں، لڑکیاں جیڑھے ہن، او کم کریندیاں ہن۔ تھیا کیا ہے، انہیں پنجیں آپت دے وچ شادی چا کیتی ہے۔ ہݨ کولیگ ہن، ہکے دفتر وچ کم کریندن، ایز اے میاں بیوی کم کریندن۔ اور اے حیرت انگیز ڳالھ ہے، انہیں ہکے جیہڑے شادی چا کیتی ہے۔ پنج دے پنج پرنیج پئن، ولا پنج دے پنج چھوہریں وی راضی تھی پئن۔ اے نا وکھری شادی۔ ہݨ تساں آکھسو، ٻیاں ٻیاں ڳالھیں کریندا کھڑے، او جیڑھا گھوٹ دا امتحان آ ساکوں او نہیں ݙسیندا، او ݙسیندا تہاکوں۔ لیکن میرے وسیب دے وچ اڄ ہک شادی ہئی، جینکوں میں وکھری شادی آکھساں۔ او شادی بھگتائی ہسے جیلے میکوں خوشی تھئی ہے کہ میں ایں شادی دے اتے آیا۔ اوندے وچ خاص ڳالھ کیا ہئی؟ خاص ڳالھ تہاکوں ݙسینداں، او لوگ وی ہن جیڑھے ادھارے پیسے چا کراہیں، سود تے پیسے چا کراہیں، اپݨیاں گھر دیاں چیزاں ویچ کراہیں، فضول چیزیں دے اتے پیسے لا ݙیندن۔ مطلب اے ٹینٹ سوہݨا ہووݨا چاہیدا ہے، وچ سجاوٹ ٹھیک ٹھاک ہووݨی چاہیدی ہے، سٹیج ہووݨی چاہیدی ہے، اے بھی چیز ہووے، او بھی چیز ہووے، روٹی ترے ترے چار چار قسم دے کھانے چا بݨاوݨن۔ کوئی درہم ڈالر سٹ کراہیں تے اپݨے روح کوں راضی پیا کریندا ہوندا ہے۔ کوئی اپݨے گھر دیاں مݙیاں ویچ کراہیں تے قورمے پکائی کھڑا ہوندا ہے۔ کوئی کیویں، کوئی شادی ہال بک کیتی کھڑے، لکھاں روپے اتھاں ضائع کر ݙیندن۔ لیکن ایں شادی دی انفرادیت کیا ہئی؟ انفرادیت اے ہئی، ایں شادی دا مہمان جیڑھے ویلے کٹھے تھی ڳئن، کھانا چلاوݨ کنے پہلے تلاوت کلام پاک کیتی ڳئی ہے۔ بسم الله الرحمن الرحيم. تلاوت کلام پاک ہر کہیں سݨی ہے۔ اوندے بعد حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکت دے اتے صلاۃ و سلام پڑھیا ڳئے۔ من خلق مالي من ألوذ به، يا أكرم الخلق مالي من ألوذ به سواك عند حلول الحادث الأمان. شاہ جمالی پیر ہن جیڑھے ساݙے پاسے بڑے مشہور ہن اور نیک آدمی ہن۔ انہیں دعا منگوائی ہے، دعا دے بعد سارے مہماناں کوں کھانا تقسیم کر ݙتا ڳئے۔ اے ہک ڈفرنٹ ڳالھ ہے، اے ہک خوبصورت ڳالھ ہے۔ اساں جوں جوں اپݨے زندگی دے وچ اسلام کوں انیسوں نا، ساݙے واسطے چیزاں باعث برکت تھیندیاں ویسن۔ اساں جوں جوں اے نحوستاں، رقص دی، اے گانے بجانے دی، اے او بھی، او بھی، اوئے میں سݨدا پیا ہمی ہک شادی دے اتے عطاء اللہ ہے، او تاں ہݨ 40، 45 لکھ چا گھندا ہے۔ یا اے روکھڑی صاحب دے ٻال ودن تے اے ہی ایویں 25، 25، 30، 30 لکھ، 40، 40 لکھ مار گھندن۔ کیا تھیندے؟ گھنٹہ آ کے ٻہندن، پرفارم کرن، تو گانے سݨویندن، ہوندے بعد ویندن پئے۔ قرآن پڑھݨ دے اتے تو کوئی پیسہ کائنی گھندا۔ یا کوئی نعت خواں آیا کھڑے، ہوں کوئی کشا نہ ݙیو تو او نعت سݨوا ویسی تہاکوں۔ کمال والی ڳالھ ہے۔ اے چیزاں اساکوں اپناوݨیاں چاہیدیاں، نہ تے اساں بربادی والے پاسے ویندے پیوں، فضول خرچاں ساکوں کھا ویسن۔ اور شادی جیڑھا جوڑا کریندا پئے، شاید اوندی زندگی اچ برکت، سکھ یا سہولت نہ آ سڳے۔ اچھا، ہݨ آندوں ویڈیو دے آخری ٹاپک والے پاسے، تہاکوں وݙی سک لڳی ٻیٹھی ہے۔ ساݙے پاسے میں تہاکوں ݙسے نا، گھوٹ جیندا ہووے، عمر 70 سال ہووے، 80 سال ہووے یا جتنی ہووے، کوئی مائی تیار تھی پووے، شادی کڑکی پئی ہے، پتر ہٹکن، کوئی ہٹکے، آہاں، اوں شادی کر ݙیوݨی ہے۔ سو سو دلیلاں ہوندن۔ شریعت محمدی ہے بابا، اساں کیڑھا خلاف شریعت کم پئے کروں۔ اچھا، دنیا دا ہک ایسا ملک ہی ہے جیندے وچ شادی کرݨ دا ہک میرٹ ہے۔ او میرٹ تہاکوں ساری دنیا دے سامݨے پروو کرݨا پوندا ہے۔ ہݨ تساں آکھسو یار گھوٹیں دے امتحان تھیندن، ہا یار تھیندن۔ تساں اے چھوٹی جئی ویڈیو ݙیکھ گھنو۔ ݙٹھی وے ویڈیو۔ ہݨ تساں آکھسو اے کیا تھیندا پیا ہا؟ اے سوڈان دی ڳالھ، سالا سال کنے میلہ تھیندے۔ جیڑھے جوان دا روح تھیا ودا ہووے شادی دے اتے، تے اوندی عمر ہووے 50 سال کنے اتے، او ایں میلے دے وچ شریک تھیسی۔ میلے دے وچ شرکت کر کرہیں تے نا مرغا چھوڑ ݙتا ویسی انہیں بندیں دے درمیان۔ تساں ݙٹھے کیویں کوشش کریندے ودے ہن؟ جیڑھا جوان درکدیں بھڄدیں مرغے کوں قابو کر گھنسی، اونکوں پکڑ گھنسی، او شادی دا حقدار ہے، او میرٹ تے پورا آ ڳئے، او ونڄے اپݨی شادی کرے۔ او آہدن کہ جیڑھا درکدے ہوئے ہک ککڑ کوں قابو نہیں کر سڳدا، او جیڑھی ذال پرنیندا پئے اونکوں قابو کر سڳسی؟ اے ہے نا وکھری ڳالھ، ہے منفرد ڳالھ۔ اے تہاکوں سݨوائن سے۔ ولا میں تہاکوں ہک دفعہ آہدا پیاں کہ اگر ایہو جیہاں وکھریاں منفرد شائستہ ڳالھیں سݨݨ چاہندو، شوقین ہیوے انہیں چیزیں دے، تے چینل وکھری ڳالھ کوں سبسکرائب کر گھنو تاکہ تساں روز اینجھاں ویڈیو ݙیکھ سڳو۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ٻی ہک ویڈیو وچ۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔